زماد محمد هم استاد محمد غرزنگ دفاکی منی داخ کلاد محمد زماد محمد هم استاد محمد غرزنگ دفاکی منی داخ کلاد محمد انسان دے خو محسن دا تمام انسانیت تے بند دے خو لائق دا ہر بندہ دا اطاعت تے امی دے خو یو خار دا علمیت او دا حکمت تے امی دے خو یو خار دا علمیت او دا حکمت تے رحمت دا خدای دا لوری جهانونو لرحمت تنو را خورا را خور زکد زلونو فدنیا دی محمد زما دی محمد هم ستا دی محمد غرزنگ دفاکی منی دا قولا دی محمد جلال دے کا جمال دے ہر یو رنگ دکتو دے ہجرت کا سکونت ہر کردار دسیالو دے دشمن دا جہالت دا تورش پو تورو تیرو دے باعز دا عظمتنو دا معراج پا منارو دے نو پزانا فزان لك قرآن رنا رنا دي محمد زما دي محمد هم استاد محمد غرزن دفاك مني داخل دي محمد زما دي محمد هم استاد محمد غرزن دفاك مني داخل دي محمد بے شک چ خدای نہ دے خو خدائی ہم پنازی گی بے شک چ خدای نہ دے خو خدائی ہم پنازی گی دا خدا او ملائکو سلام نافری وئی گی عظمت پجولئی د تخیل کی نسیگی لفظ نک فی خلاشی خصفت نخلاسی گی لفظ نک فی خلاشی خصفت نخلاسی گی نور اختیار اختیار خبر داد پر اختیار دے محمد زما دے محمد هم استاد محمد غرزنگ دفاکی منی دا خلا دے محمد جوندن دا جوندن دا ولولو سر اشنا کرو شعور دا فطرت دا تقاضو سر اشنا کرو عظمت ففردکی دا پردو سر اشنا کرو عظمت ففردکی دا پردو سر اشنا کرو احساسی ہم دردی کی دا خوگو سر اشنا کرو نو صادقا تر قیامت رہنمائی محمد زما دے محمد ہم استاد محمد غرزنگ دفاکی منی داخ کلا دے محمد زما دے محمد ہم استاد محمد غرزنگ دفاکی منی داخ کلا دے محمد صلی اللہ علیہ وسلم